اکھاں وس پئیاں امام دیاں، سجاد دی آواز پئی آندی ہے، میرا اللہ، میں غریب ہاں۔ میرا اللہ، میری مجبوری ݙیکھ، میری غربت دا گواہ نہ ہوویں، مائے۔ او جیندے بازو میں ویہندا پیاں، او پتر کے پچھی، کے جواب ݙیواں۔ میں ویکھݨے آلا ڄاݨے شاہ جی چند بندے کس آوے سݨ لین۔ او تیری جوانی دی قسم ہے میرا سوہݨا، ہائے ضرور کر چھوڑائے جس نے ہائے نہ کیتی۔ بھائی جان، ݙکھ لڳسی اس انسان تے۔ او مٹی تے ٻہہ کے مظلوم دی غربت تے روݨ والیو۔ صدقے، صدقے۔ یقین کرائے ماتمیاں، امام زمانہ نوں گواہ بݨا کے میں عرض پیا کرداں۔ مہر امام علی جو ہکل آئی ہے، سجاد، او ݙاݙی مر ونڄی، کیوں روندیں؟ فرمیندن، ݙساں جا۔ نہیں، تینوں سمجھ نہیں آئی۔ جݙاں امام فرمائے، ݙساں جا، اس ویلے غازی دی ماں ٻولی ہے، کینوں ݙسیسیں میں جو کربلا نال آئی ہاں؟ جھوٹ ٻولاں شاہ جی مجرم ہاں۔ اس ویلے بی بی the آواز پئی آندی ہے، مینوں نہ ݙسا، وت کینوں ݙسیسیں؟ سجاد دی شاہ جی رت ودی ہے تے ہولے ہولے آواز پئی آندی ہے، ݙاݙیاں، جی سجاد، ہائے کر چھوڑے۔ امام ابن امام دیاں میرا سائیں ہنجوں ڈھٹھیاں نے شاہ جی، تے ہولے ہولے آواز پئی آندی ہے، ݙاݙی او۔ جی کری ݙاݙی۔ ݙاݙی او جا اے جتھاں کھٻا بازو قلم ہوئے چاچے غازی۔ بی بی the آواز پئی آندی ہے، بازو ہک دا نہ، بازو ݙو ہن۔ رت ودی ہے سجاد دی۔ ہولے ہولے آواز پئی آندی ہے، ݙاݙی جی، جیڑھا راہ پئے ویندے ہیں، اتھاں کھٻا بازو۔ او میرے چاچے دا سڄا بازو۔ ہائے کرو۔ یعنی ماتمی ہو نا، تائیں میں زور ݙے کے تہانوں آہداں، ہائے کرو۔ اس واسطے کیوں میں تہانوں ہائے دا آہداں، جیڑھا خون ٻیٹھا روندے نا تہاݙے ساݙے درمیان، او قیامت دی گواہی تاں ݙے سڳے نا کہ فلاں سید ہئی میرے نال ٻہہ کے۔ سائیں مالک او ہائے ضرور کرے۔ اس واسطے تاں پیا زور ݙے کے آہداں جو ہائے کیتی کرو۔ آ چھوٹی اولاد آلیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ سبطین، اس وݙے مصائب شاہ جی ہوندے ہی کون۔ یقین کرائے، آواز پئی آندی ہے، ݙاݙی، او عزت والی ݙاݙی۔ جی سجاد، کے حکم ہے؟ بی بی آہدی ہے، اٹھ بھلا، میں لاہندی ہاں۔ میݙا دل پیا آہدا ہے، میں اڄ پیدل ٹرساں۔ ݙاݙی، میں اڄ پیدل ضرور ٹرساں۔ کہیں آکھا، غازی دی ماں علی مولا دے عزت والے حرم آ۔ کہیں فرمایا، بھئی سجاد دی ݙاݙی پئی آہدی، ہائے ہائے تاں کر، ہائے نہیں کیتی نا۔ ہائے۔